السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غادي ندير واحد بيتزا هائلة. على كل حال كنبداو بواحد المطيشه كنغسلوها. هاد المطيشه الشكل ديال القلب ديال البف، وكنغسلها مزيان وداكشي وكنقطعها وكنزيد عليها واحد المعلقه ديال الثومه اللي مطحونه ومحتفظه بها بديك القريعه بزيت البلديه. المهم ناخذ واحد نص معلقه صغيره، واحد المعلقه ديال لا موطارد، وواحد القبيصه ديال الملحه، نطحن هادشي مزيان. هذا هو اللي غادي نديرو في البيتزا. العجينه كي كتشوفوا راني وجدتها. ديك البطاطا راني غسلتها ودرتها فريت، نخلي لكم الرابط ديالها كي كيكون داك كي كنحصل على واحد الفريت مقرمش هائل بقليل ديال الزيت، واحد المعلقه ديال الزيت، وكنديرو في الفرن كيجي هائل. والسردين حتى هو غنخلي لكم الرابط ديالو كي كنوجدوه كنصاوبوه. درت فيه غير غسلته مزيان وداكشي، ودرت فيه زعتره والحمض وخليته جانبا. وهنايا في هاد الصلصه ديال البيتزا زدت عليها واحد معلقه كبيره ديال الكيتشوب، واحد المعلقه صغيره ديال الموطاد كي قلت لكم، واحد نص معلقه ديال الثومه مهروسه، واحد القبيصه ديال الملحه، وغنطحن الجميع. Salut à tous et à toutes. Aujourd'hui, tout simplement, je suis en train de réaliser pizza. Et bien sûr, je viens de préparer, c'est-à-dire de préparer d'avance mes sardines. Je laisse le lien pour les frites aussi. Et ma pâte que j'avais préparée d'avance. Bien sûr, la pâte, c'est la farine, l'eau. J'avais rajouté des grains de lin. Et bien sûr que l'eau et la farine et la levure boulangère. من طبيعة الحال العجينة فيها قبيصة الملحة، وفيها واحد المعلقة كبيرة ديال الخميرة، وفيها الطحين، ومجموعة غير بالماء، وفيها واحد حبيبات جافة ديال زريعة الكتان. كنخليها ترتاح العجينة ومن بعد كنجمعها وغادي نشكلها بهذا الشكل. بيان سور جو في ليسي لي زانغريديون كوم دابيتود dans le lien. Et voilà, voilà. Après, je commence, bien sûr, une fois je pétris la pâte, je la laisse reposer. Après, je commence à la façonner comme vous voyez. ومن بعد كنخلي ترتاح ديك العجينه وكنبدا نشكلها. كناخذ واحد الكرصه كبيره بحال هكذا، كنشكلها، كنحاول نبسطها بهذه الطريقه هذه، كتبسط ليا من الوسط. لوك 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 لوك. المهم كنجمعها بهذا الشكل وكنبسطها بهذا الشكل. على كل حال كناخذ هاد العجينه و j'essaye de bien sûr n'oubliez pas de fariner le plan de travail. كندير واحد شويه ديال الطحين في ديك المكان اللي غادي نبسط فيه العجينه، وكنبدا نصاوب بهذا الشكل. كنديرها في واحد الطاوه، وهنا كي كتلاحظوا واحد الجنيبات غادي يبقاو شي غلط، لانني غادي نطلعهم من دوك الجوانب ديال هاد اللاطه. هاد اللاطه مدهونه بشويه ديال الزيت بيان سور الفو huiler c'est-à-dire le plateau, ou bien sûr avec un petit peu d'huile ou bien un petit peu de beurre, pourquoi pas, une noisette de beurre. Et voilà, j'étale ma pâte. Une fois je dépose cette pâte sur une plaque à pâtisserie, bien sûr, je nappe de coulis déjà préparés et répartissez, bien sûr. Avant d'étaler le coulis, il faut répartir un petit peu de fromage râpé. من بعد كندير شويه ديال الفرماج. ملي كنبسط العجينه كندير شويه داك الجبنه، وكندير ديك الصلصه ديال المطيشه اللي صاوبت. بيان سور لا صوص كونتيان تومات، une demi-cuillère d'ail écrasé, bien sûr, une cuillère à café de la moutarde, une grande cuillère à soupe, et bien sûr du ketchup, une pincée de sel, et voilà, coulis est prête. Et pour les bords, j'ai besoin d'une bonne cuillère à soupe de la moutarde, le thym et bien sûr le fromage. واحد الخلطه كندير فيها الفرماج وكندير فيها الخردل وكندير فيها الزعتره، وغادي نعمر بها القنيتات ونزيد عليهم الفرماج، وغادي نلويه ديك العجينه كي كتشوفوا. غادي نعمر هاد القنيتات هذوك الجوانب كنعمرهم بحال اللي كتشوفوا، وكنعاود
ندير ديك العجينة نقلبها نسدها. Et bien sûr, comme vous voyez, je suis en train de remplir les bords de la pâte. Après, j'enroule la pâte sur elle-même. Juste, je pars juste pour les bords, comme vous voyez. Et comme ça sera magnifique, bien farci, bien croustillant. La pizza, ça sera croustillante, les bords croustillants, magnifique. Bien sûr, je viens de préchauffer le four à 200 degrés. وهنا ملي كنصاوب هادشي كنسخن الفران وكنزيد واحد الفلفله، كنزيد الزيتون، كنزيد الجبنه، كنزيد داكشي اللي باقي عندي. بيان سور جو سوي اون تران دو راجوتي لو بوفرون rouge bien sûr et les olives et le fromage de chèvre. Vous pouvez s'abstenir du fromage et mettez par exemple du thon. يعني ممكن ديروا تونه يعني الطون وبلا ما ديروا الجبنه، لكم الاختيار. وكنسخن الفران وكنطيبها، ومني كطيب ان شاء الله غادي تشوفوا النتيجه. هنا بالنسبه للجبنه المفرومه، من الافضل ملي كنديروا العجينه كنبسطوها، كنديروا واحد القدر ديال الجبنه، عاد كنديروا ديك الصلصه. بيان سور جو فيان دو دير كو بور لو بيتزا اون فوا جيتال ا ما بات j'ai bien je l'avais garni avec du fromage râpé avant la sauce. Après je mets la sauce et je mets la garniture et je rajoute après le fromage râpé. وهنا كنزيد عليها واحد البطيطات، كيكونوا ديك البطاطا اللي فيها شويه ديال التحميره باش تجيناش مره وما فيهاش الملحه. كندير شويه في هاد البيتزا. بيان سور جو فيان دو prendre de piquer quelques pommes de terre et je viens de les rajouter sur la garniture bien sûr. Et mes frites, il contient du paprika, un petit peu d'huile. Et voilà, et sans sel. Il faut saler après la cuisson. حنا حتى الطيب عاد نديرو ديك الملحه. على كل حال لي ساردين il y a juste le citron et le thym. وفي السردين كاين الزعيطره وكاين الحامض، واحد القبيصه ديال الملحه علاش لا، والزعيطره معها واحد المعلقه ديال الخردل وواحد قليل ديال الثومه المهروسة. Bien sûr, je viens de dire pour les sardines, il n'y a pas grand chose, il y a le thym, un petit peu de la moutarde, bien sûr, une demi-cuillère à café de moutarde, et bien sûr, une demi-cuillère à café, et bien sûr, d'ail, et un petit peu de sel. وهنا كناخد ديك الخبيزه اللي بقات le reste du pain et je viens de rajouter des olives comme vous voyez avec des olives dénoyautées. يعني ديك الخبيزه اللي بقات ولا ديك العجينه ديال البيتزا اللي بقات زدت عليها واحد الزيتون اللي ما فيهش العظم، يعني بلا عظم، وكنخلي الخبيزه تتخمر. ومن بعد الفران راه تيسخن، غادي ندير فيه البيتزا وغندير فيه الباقي. اولا نقد نستغنى على الفريت والسردين وندير واحد السلطه هي هذيك متنوعه، فيها جمبري يعني فيها الكروفيت وفيها مطيشه يعني الطماطم، سلطه يعني شلاضه خضراء بحال كتشوفوا، يعني واحد الشلاضه تكون متنوعه وتكون هي هذيك، ونقدموها مع البيتزا ديالنا. وواحد لي كروطون ديال البان اللي كيكونوا فيهم واحد النسمه ديال الثومه كيكون هائل، تكونوا هائلين، واحد السلطه هائله. Bien sûr, vous pouvez dresser la pizza avec une salade composée qui contient bien sûr crevettes, des croûtons à l'ail si vous voulez, ou autre, c'est-à-dire à l'oignon, pourquoi pas, avec des morceaux de fromage, et dressez votre pizza bien dorée. Quand la pâte c'est-à-dire doit être dorée et le fromage fondu, la pizza bien sûr
est prête. Servez, décorez des feuilles de basilic ou avec des feuilles de salade tout simplement. كيبقى لكم الاختيار في التقديم وبالصحة والراحة. وإلى فرصة قادمة بإذن الله. bientôt. Au revoir وبسلام عليكم.